شیخ مومن احمد مبارک بہت خوبصورت انداز میں آزان دیتے ہیں کہ یہ نہ سمجھ لینا کہ فجر کا وقت ہو چکا ہے, تو ویسے آپ کو نماز کی محبت اور دعوت دینے کے لیے آزان سنا رہے ہیں. آزان فجر کی, فجر کی, فجر. الله أكبر الله أكبر الله أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الله أكبر الله أكبر لا ساری زندگی اس اذان کی لاج رکھ گیا. کون کون حضرات ہیں جو ساری زندگی اس نماز اس اذان کی لاج رکھ کر کے نماز کی پابندی کریں گے؟ دعا کے لیے حضرت استاد مبارک اللہ شاہ.